يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى يەنە دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىز يەنە ئالدىنقى دەرسىمىزنىڭكى داۋامى، يەنى نىكاھنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى ئالدىنقى دەرسىمىزدە نىكاھ دېگەن نېمە؟ ئۇنىڭكى ئەرەبچە لۇغەت مەنىسى. چۈنكى نىكاھ دېگەن گەپ ئەرەبچە گەپ بولۇپ، بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا كىرگەن بىر تەلەپپۇز، يەنى سۆزلۈك. شۇنىڭدەك ئالدىنقى دەرسىمىزدە نىكاھنىڭكى ئىسلام دىنىدىكى مەنىسى، يەنى ئىسلام دىنىدا نىكاھنى نېمە دەيمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. ئۇنىڭدىن باشقا، نىكاھ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نىكاھلىنىش، يەنى جۈپلىشىش، بۇ ئىنسانلار جەمئىيىتىگە، يەنى ئىنسانلارغا خاس بولماستىن، ئىنسانلارنىڭكى باشقا مەۋجۇداتلارنىڭكى ئوتتۇرىسىدىمۇ ئۇ مەۋجۇداتلار، يەنى ئۇ مەۋجۇت بولغان بۇ نەۋئىي تۈرنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن، يەنى ئىككى جىنس، يەنى ئىككى نەرسە بىر يەرگە كىرىپ، ئۆزىنىڭكى بارلىقىنى مانا داۋام قىلدۇرۇش كېرەك. بۇ باشقا ئىنسانلارنىڭكى ئىچىدە، باشقا مەۋجۇداتلارنىڭ ئىچىدىمۇ بۇ ئىشنىڭكى بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە توختالدۇق. ۋە ئۇنىڭدىن باشقا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇش، مانا شۇ ۋاقىتلاردا نىكاھ قانداق بولىدىغانلىقى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ نىكاھلارنىڭكى ئىچىدە، ئەمدى ئۇ زاماننىڭكى ئۆزىدە بۇ ھېلى خاتا مۇشۇنداق ئىش قىلغان ئىشلارنىڭ ھەممىسىنى نىكاھ دەپ ئاتىلىدىكەن-دە. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە مۇشۇ داۋاملىشىۋاتقان بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئۇنى ھارام قىلىپ، يەنى كۈنىمىزدە داۋاملىشىپ كېلىۋاتقان بۇ نىكاھنى مانا نېمە قىلدى ئەمدى؟ داۋاملاشتۇرۇپ، بۇنى مۇقىملاشتۇردى. بۇنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. ئەمدى بۇ ھارام قىلغان بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىدا زىنا دەپ توختىلىدۇ. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزى، بۇ ئىنسانلار جەمئىيىتىدە، يەنى ئىنسانلارمۇ بۇ نىكاھ قىلىدىغانلىقى، بۇ نىكاھ قىلىشتىكى مەقسەت ئاللا تائالا مۇشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ مانا كىچىككىنە بىر ئورۇننى ئىنسانلارنىڭكى ياشىشى ئۈچۈن يارىتىپ بەرگەن، يەنى بەركەتكەن بىر يەر. ئانداق بولغاندا بۇ يەردە ياشاش ئۈچۈن مانا بۇ يەرنىڭكى ئۆزىنى تەمىر قىلىش كېرەك، ئاۋاتلاشتۇرۇش كېرەك، مانا ھەر خىل مانا ئىشلارنىچۇ قىلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئىنسانلار جەزمەن مانا بۇ ئۆزىنىڭكى نەسلىنى داۋاملاشتۇرۇش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ داۋاملاشتۇرۇش ئۈچۈن مانا ئاللا تائالا بۇ ئىنسانلارنىڭكى ئىككى ئادەم ئوتتۇرىسىدا، مانا ئەر بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسىدا نىكاھدىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلمىسا بولمايدىغانلىقى، مانا نىكاھدا بولغان ئاساسىي مەقسەت، يەنى نەسىل قالدۇرۇش دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى نىكاھ دېگەن مۇشۇنداق يۇقىرىقى مەزمۇنغا ئىگە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىدا نىكاھ قانداق ئورۇندا؟ يەنى ئىسلام دىن نىكاھنى قانداق قارايدۇ؟ ھەممىمىزگە مەلۇم، ئىسلام دىن مانا نىكاھلىنىشنى ئالاھىدە ناھايىتى بەك، يەنى تەرغىب قىلىدۇ ئەمدى. چۈنكى نىكاھلانمىسا قانداق بولىدۇ؟ نىكاھلانمىغاندىن كېيىن ئۇ خەلق، ئۇ مىللەت يوقايدۇ. يەنى نىكاھلانمىدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شەرئىي مۇشۇ يول بويىچە نىكاھنىڭكى ئۆزى ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بولىدىغان ئىش ئەمەس. مۇسۇلمانلارنىڭكى غەيرىي بولغان كۇپۇر، دەھرىي كوممۇنىستتىن تارتىپ ھەممىسىنىڭكى ئۆز ئالدىدا بىر خىل نىكاھ قىلىش، نىكاھلىنىش ئۇسۇلى بار. مانا بۇ ئىش ئارقىلىق ئانىڭدىن كېيىن بۇ ئادەملەر ئۆزىنىڭكى مىللىتى ۋە خەلقىنى ساقلاپ قېلىش ئىشىنىچۇ ئېلىپ بارىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىسلام دىنىنىڭمۇ مانا ئالاھىدە ئۆزىگە تۇشلۇق بىر خىل ئۇسلۇب بىلەن بەكىتىلگەن بىر خىل نىكاھ شەكلى بار. بۇ نىكاھنىچۇ شۇ بويىچە قىلسا، ئانىڭدىن كېيىن بۇ ھالال بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زىنا دەپ ھېسابلانمايدۇ. شۇنىڭدەك ئەمدى ئىسلام دىن مانا بۇ تەبىئىي بىر دىن بولغاندىن كېيىن، يەنى تەبىئىي دىن بولغاندىن كېيىن، تارىختىن بۇيان تارىخلارغا قاراپ باقساق، مەسىلەن، ساماۋىي دىن ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلار ئۆزى ئويدۇرۇپ چىققان دىنلار بار، باتىل. مانا بۇ دىنلارنىڭكى، ساماۋىي دىننىڭكى ئۆزىگە قاراپ باقسام، مەسىلەن، خىرىستىيان دۇنياسى، خىرىستىيان دىنىدا، مانا ئاساسەن ئۇلار توي قىلماسلىقنىڭكى ئۆزىنى، يەنى ئەر-ئايال توي قىلماسلىقنىڭكى ئۆزىنى بىر خىل ئىبادەت دەپ بەكىتىۋالغان. ئاللا ئەسلى بۇنىچۇ ئۇنداق قويغان ئەمەس. ئۇلار ئۆزلىرىنىڭكى ئوتتۇرىسىدا مەن راھىب دەپ ئولتۇرۇپ، ئەر كىشىلەر بولسا توي قىلمايدىغان، ئاياللار كىشى بولسا ئۇمۇ توي قىلمايدىغان مۇشۇنداق بىر خاتا بىر ئىدىيە ئەۋج ئالغان. ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلار تەرىپىدىن ئويدۇرۇپ چىقىلغان باتىل دىنداردىكى بەزى بىر نېمىلەرگە قارىساقمۇ، ئۆزىنىڭكى شۇ ئېتىقادى بويىچە، يەنى ئىلاھقا يېتىش ئۈچۈن مانا بۇ ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە بولىدىغان بىر نىكاھلىنىش دېگەن ئىشنى ئۇنى تەرغىب قىلمايدىغان، ئۇنى قىلماسلىقنىڭكى ئۆزى بىر خىل ئىبادەت شەكلىدە مۇشۇنىڭچە داۋاملاشتۇرغان. يەنى ھازىر كۈنىمىزدىمۇ بار. مانا بەزى بىر دىنلارنىڭكى مۇشۇنداق ئالىملىرى دەپ قارالغان ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى توي قىلماي، ئۆمۈر بويى ئاشۇنداقچە ئۆتۈپ كېتىدۇ ئەمدى. بۇددا دىنى ۋە باشقا دىنلارغا قاراپ باقساق، بۇ مانا شۇ دىندىكى كىشىلەرنىڭكى ئەڭ يۇقىرى پەللىسىگە يەتكەنلىكىنىڭكى بۇنى بىلدۈرىدۇ. ئىنسانلار جەمئىيىتى مانا مۇشۇنداق ھالەتتە بولغاندىن كېيىن، ئاللا تائالا بۇ ئىنسانلار جەمئىيىتى، ئىنسانلارنىڭ ئىچىدىن مۇسۇلمانلارنى يەر شارىدىكى مۇشۇ پۈتكۈل نەرسىنى ئىگىدارچىلىق قىلىپ، ئاللاغا ۋاكالىتەن خەلىپە بولۇپ، يەر شارىنى ئىرادە قىلىپ باشقۇرۇش ۋە ئۇنى ئاۋاتلاشتۇرۇش دېگەن ھوقۇقىنى ئاساسەن ئاللا تائالا مۇسۇلمانلارغا بەرگەن ئىدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇنداق بىر پىكىر، بۇنداق بىر تەسەۋۋۇر، بۇنداق بىر ئىدىيەگە ئەمدى مۇسۇلمانلارمۇ بۇنىڭغا ئۇچراپ كېتىدۇ دېگىلىچۇ بولمايتتى ئەمدى. بولمىغاندىن كېيىن، مانا ئىسلام دىنى بۇنى كۆزدە تۇتۇپ، ئىسلام دىنىدا نىكاھلىنىشنىڭكى نەقەدەر ئەھمىيەت، نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكىنى مانا قۇرئان ۋە ھەدىسلاردا كەڭ دائىرىدە تەرغىب قىلىپچۇ ئۆتتى ئەمدى. قىزىقتۇردى. نىكاھ قىلىڭلار، ئۆيلىنىڭلار، ئۆيلەنمىسەڭلار بولمايدۇ، نىكاھ قىلمىساڭلار بولمايدۇ، بۇ پەيغەمبەرلەرنىڭ سۈننىتى. شۇنىڭدەك ئەر بىلەن ئاياللارنىڭكى بىر يەرگە كېلىشنىڭكى ئۆزى، مانا بىر چوڭ بىر ئاللانىڭكى سىلىگە بەرگەن بىر نېمەت. سىلىنىڭكى نەسلىنىڭلىكى داۋاملىشىش ئۈچۈن نىكاھلىق قىلىشىڭلار كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا ئەگەر نىكاھ قىلىمەن، نىكاھ قىلىپ توي قىلىپ، قىلىپ قالسام مەن ئائىلەمنى باقالمايمەن دەيدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، سىلىنىڭكى ئېڭىڭلاردا شەيتانلارنىڭ مۇشۇنداق ئازدۇرۇش ئارقىلىق، مانا ئاللا تائالا سىلىنى ئۆز پەزلىدىن مۇشۇنداق باي قىلىدۇ دېگەنلىدەك، مانا مۇشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا توي قىلىش ئۈستىدە ئالاھىدە تەرغىبات قىلىنغان مانا ئايەت ۋە ھەدىسلەرچۇ بار. مانا قۇرئان ھەدىستە. بىز ئەمدى قۇرئانى كەرىمدە مانا نىكاھ قىلىشنىكى، مانا نىكاھ قىلىش ناھايىتى مۇھىم، ئەۋزەل دەپ مۇشۇنداق ئىنتىلدۈرۈش، قىزىقتۇرۇش، ئۇنىچۇ مۇشۇنداق ئىشنى قىلىش كېرەك دېگەن مەزمۇندا بىر قانچە ئايەتلەر بار. بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. شۇ ئايەتلەرنىڭكى ئىچىدە مانا ئىنسانلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى مانا يول باشچىسى بولغان پەيغەمبەرلەر بار تارىختىن بۇيان. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ تا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىغا كەلگۈچە پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسى مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ھەقىقىي يول باشچىسى ۋە ئۇلىنى ھىدايەت قىلىدىغان، ئۇلار ئىمام بولۇشقا تېگىشلىك بولغان كىشىلەر بولامدى. مانا بۇ توغرىدا مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية دېدى ئاللا تائالا. بىز سېنىڭ ئالدىڭدا، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر مۇنچە پەيغەمبەرلەرنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. شۇنىڭدەك بىز ئۇلارغا ئاياللار ۋە بالىلىرىنىچۇ قىلدۇق. يەنى ئۇلارنىڭكى ئاياللىرى ۋە بالىلىرى بولغان. سېنىڭ ئالدىڭدا ئۆتكەن مۇشۇنداق كىشىلەرنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. بۇ كىشىلەرنىڭكى ئاياللىرى ۋە بالىلىرى بولغان. بىز بۇنىچۇ مۇشۇنداقچۇ قىلدۇق. يەنى دېمەك، سېنىڭ ئالدىڭدا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭمۇ ئاياللىرى بولغان، ئاياللىرى بولغاندىن كېيىن ئۇنىڭكى پەرزەنتلىرى بولغان. ئانا بولغاندىن كېيىن، ئەي مۇئمىنلار، سىلەر تارىختىن ئۆتكەن پەيغەمبەرلەر بىزنىڭكى نەمۇنىمىز، بىزنىڭكى يول باشچىمىز دەيدىكەنسىلەر. ئۇلارمۇ ئۆيلىنىپ ۋە بالىۋاقىلىق بولغاندىن كېيىن سىلىمۇ مانا مۇشۇ سۈننىتىگە ئەگىشىپ، سىلىمۇ قانداق قىلىشىڭلار كېرەك دەيدۇ ئاللا تائالا. ئۆيلىنىشىڭلار، بالىۋاقىلىقچۇ بولۇشۇڭلارچۇ كېرەك دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. شۇنىڭدەك پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە بۇ ئايەتنىڭكى مەزمۇنىدا مانا پەيغەمبەر شۇنداق دەيدۇكى، ئەبۇ ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: تۆت نەرسە بار، تارىختىن ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى سۈننەتلىرىدىن بولغان تۆت نەرسە بار. ئۇنىڭكى بىرىنچىسى ھايا. ئىككىنچىسى، داۋاملىق ئۇ ئادەم ئۆزىگە خۇشبۇي ئەتىرنى ئىشلىتىش. ئۈچىنچىسى، مىسۋاك قىلىش. داۋاملىق ئاغزى پۇراپ قالغان ۋاقتى ئاغزىنىڭكى پۇرىقىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن داۋاملىق مىسۋاك قىلىش. تۆتىنچىدىن، نىكاھ قىلىش. مانا نىكاھ قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۆتكەنكى پەيغەمبەرلەرنىڭكى سۈننەتلىرىنىڭكى قاتارىدىن، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداقچۇ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى يەنە بىر ئايىتىگە قارىساق، ئاللا تائالا مانا بىزنى ئەر-ئايال قىلىپ، ئەر ما ئايال قىلىشنىڭكى ئۆزى مانا ئاللانىڭكى مانا ئۆزىنىڭكى مانا بىزگە بەرگەن بىر نېمىتىنىڭكى مانا ئىكەنلىكىنى ئاللا بىزگە ئۇقتۇرۇپچۇ شۇنداق دەيدۇ ئەمدى. بۇ ئاللا دەيدىكى، مەن ئەر-ئايال قىلىپ سىلىنى مۇشۇنداق يارىتىپ، ئىككىڭلارنىڭ ئەر-ئايال بولۇشى، مەن سىلىگە يېمەك-ئىچمەك ۋە ھاكازا مۇشۇنداق نېمەتلەرنىڭكى شۇ بەرگەن نېمەتنىڭ قاتارىدا بولغان، سىلىگە بولغان نېمەت ئەمەسمۇ؟ سىلى بۇنى ئويلاپ باقمامسىلەر؟ دەيدۇ بۇ ئايەتتە. مانا نېمە دەيدۇ ئاللا تائالا بۇ ئايەتتە؟ ۋاللاھۇ جەئەلە لەكۇم مىن ئەنفۇسىكۇم ئەزۋاجەن ۋە جەئەلە لەكۇم مىن ئەزۋاجىكۇم بەنىنە ۋە ھەفەدەتەن ۋە رەزەقەكۇم مىنەت تەييىبات. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئاللا سىلى ئۈچۈن ئۆزەڭلىدىن، يەنى ئۆزەڭلىدىن ئاياللارنىچۇ قىلدى، يەنى جۈپلارنى قىلدى. يەنى ئۆزەڭلىدىن، يەنى ئۆزەڭنىڭ جىنسىدىن. بۇنى ئاللا سىلىگە جۈپ قىلدى. يەنى ئۆزۈڭنى يالغۇز ياشىشىڭغا بۇ يەردە ئىمكانچۇ يوقتى. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭكى نەپسىڭلىدىن، يەنى ئۆزۈڭلىدىن، ئۆزۈڭگە ئوخشاش ئىنساندىن سىلى بىلەن ھەمراھ بولىدىغان، جۈپ بولىدىغان مۇشۇنداق جۈپلارنىچۇ قىلدى. بۇنى بىز كىم قىلدى؟ مەنچۇ قىلىپ بەردىم. شۇنىڭدەك ئەمدى ئاللا تائالا مۇشۇنداق قىلغاندىن كېيىن سىلىنىڭكى بۇ جۈپلىرىڭلاردىن سىلى ئۈچۈن ئوغۇل ۋە نەۋرىلەرنى قىلىپ بەردى. بۇنى كىم قىلدى ئەمدى؟ مەنچۇ قىلىپ بەردىم، ئەي مۆمىنلار. بۇنىچۇ بىلىڭلار. مەن بۇنىچۇ قىلىپ بەردىم. ۋە يەنە ئاللا تائالا دەيدىكى ئاخىرىدا، ۋە رەزەقەكۇم مىنەت تەييىبات. ئاللا تائالا سىلىگە تەييىبلاردىن رىزقىچۇ بەردى. تەييىب، پاكىز، ھالال، ئادەمنىڭكى بەدىنىگە سىڭىدىغان، مۇشۇ ماس كېلىدىغان، زەرەر قىلمايدىغان مۇشۇنداق نەرسىنى ئاللا تائالا رىزىق قىلىپ سىلىگىچۇ بەردى. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ نەرسە سىلىگە قىلىپ بەرگەندىن كېيىن، ئاللا سىلىگە ناھايىتى جىق ئىنئام قىلغان بولدى. بۇ ئىنئامنىڭ قەدرىنىچۇ بىلىڭلار، دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتتە مانا شۇ بىزگە ئاياللارنىڭكى مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى نەپسى، يەنى ئۆزىمىزگە ئوخشايدىغان، مۇشۇنداق ماڭا سۆزلىيەلەيدىغان مۇشۇنداق قىلىشى، ئەگەر ئۇنداق بولماي، مانا ئاللا تائالا قىلسا قىلالايدۇ، مەسىلەن، باشقا بىر جىنسىدىن شۇنىڭدىن ئۆيلەن دەپ ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم گەپلىشىپ، باشقا بىر مەخلۇق ياكى باشقا ھايۋان بىر نەرسە بولۇپ قالغان بولسا، شۇنىڭ بىلەن ئۆتۈپ، بۇ ھازىرقىدىن بۇنداق تۇرمۇش بولمايدۇ. ئاللا ئۇنىڭغا كۈچى يېتىدۇ، ئەمما ئۇنداق قىلماي، ئاللا بىزگە ئوخشايدىغان ھەر جەھەتتىن ئۆزىمىزگە ئوخشاش مۇشۇنداق جىنسىدىن يەنە بىر جۈپنى قىلىپ، ئۇنىڭدىن بالا-ۋاقا، نەۋرە ۋە شۇنداق نەسىل قالدۇرۇشنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى بىزگە قىلغان چوڭ بىر ئىنئامى. بىز بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ئاللا تائالا شۇنداق دەيدۇ، سىلەر بۇنى بىلىڭلار، بۇنى ئەمىسە كىم قىلىپ بەردى؟ مەن قىلىپ بەرگەن سىلىگە بولغان بىر نېمىتىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمەتنىڭ قەدرىنى بىلىپ، شۈكۈرچۇ قىلىشىڭلار كېرەك، دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا، مانا، ئەر بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇ ئەر-خوتۇن بولۇشنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى ئىلمى ۋە قۇدرىتىنىڭكى نەقەدەر كاتتا ۋە ئۇلۇغ ئىكەنلىكى بىر دەلىل قىلىدۇ ئەمدى. دەلىل قىلىدۇ، ئادەتتىكى نەرسە ئەمەس. مەسىلەن، ئاللانىڭكى بارلىق ۋە بىرلىك ئىكەنلىكى، ئۇ زاتنىڭكى قۇدرىتىنىڭكى ۋە كۈچىنىڭكى، ئىلمىسىنىڭكى نەقەدەر كاتتا ۋە ئۇلۇغ ئىكەنلىكىنى ۋە ئۇ زاتنىڭكى كاتتا زات ئىكەنلىكىنى، مانا، كائىناتتىكى پۈتكۈل شەيئىگە قارىساق، بۇ يەردە بىلىۋالىمىز. شۇنىڭدەك ئەمدى، شۇنىڭ قاتارىدا ئاللانىڭكى ئىلمىسى ۋە قۇدرىتىنى بىلىدىغان مۇشۇنداق دەلىل پاكىتنىڭ قاتارىدا ئەر بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسى بىر يەرگە كېلىشنىڭكى ئۆزىمۇ ئاللانىڭكى قۇدرىتىنىڭ ۋە ئىلمىنىڭكى نەقەدەر كاتتا ئەۋزەل ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇ قاتاردا بۇ دەلىل دەيدۇ بۇ تۆۋەنكى ئايەتتە. بۇ ئايەتتە ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. مانا ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى ۋە ئىلمىسىنىڭ، ھېكمىتىنىڭكى بار ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قانچە مىڭلىغان دەلىل بار. شۇ دەلىل، پاكىت، ھۆججەتنىڭ قاتارىدىن تۆۋەنكى ئىش. قايسى ئىش؟ ئۇ ئاللا سىلى ئۈچۈن ئۆزەڭنىڭكى ئۆزىدىن، يەنى ئۆزەڭلىدىن مۇشۇنداق جۈپ قىپچۇ ياراتتى. يەنى سىلى ئۈچۈن، سىلىنىڭ مەنپەئەتىڭ ئۈچۈن، سىلى پايدىلىنىڭلار دەپ، ئۆزەڭنىڭكى ئوخشايدىغان، ئۆزەڭنىڭ جىنس، يەنى ئىنساندىن بىر جۈپ قىلىپچۇ ياراتتى. مانا يارىتىپ مۇشۇنداق قىلغانلىقىنىڭكى ئۆزى ئاللانىڭكى كۈچىنىڭ، ئاللانىڭكى ئىلمىسىنىڭ، ئاللانىڭكى ھەكىم دېگەن مۇشۇ سۈپەتنىڭكى رەسمىي كاتتا ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ بۇنى نېمە دەپ بىلىسىلەر دەيدۇ. نېمە ئۈچۈن مۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئۆزىمىزدىن بىر جۈپ يارىتىپ مۇشۇنداق قىلىدۇ دېسە، لىتەسكۇنۇ ئىلەيھا. سىلەر شۇ ئۆزۈڭنىڭكى نەپسىدىن بولغان جۈپتۇڭلارغا مانا سەكىنەت بولۇش ئۈچۈن، يەنى ئارام بولۇش ئۈچۈن، راھەت بولۇش ئۈچۈن، سەكىن، قەلبىڭلار سەكىنلىشىش ئۈچۈن. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، يەنى بىر جۈپ بولمىغان بولسا، يەنى قانداق بولىدۇ؟ يەنى مەلۇم بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن، مەسىلەن، ئوغۇل بالا يا قىز بالا مۇشۇنداق مەلۇم باسقۇچ باسقاندىن كېيىن، تەبىئىي ھالەتتە مانا بۇ يەردە بالاغەت يېتىدۇ. بالاغەت يەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىلارنىڭكى مانا روھى ۋە باشقا تەرەپتىن، ھەممە تەرەپتىن ئۆزگىرىش بولۇپ، ئۆز-ئۆزلۈكىدىن مۇشۇنداق تىت-تىت بولىدىغان، مۇشۇنداق بىر يەردە تۇرالمايدىغان، مۇشۇنداق داۋالغۇش ھالەت مۇشۇنداق بارلىققا كېلىدۇ. ئەمدى بۇ بارلىققا كەلگەندىن كېيىن، بۇنىڭكى ئۆزىنى بېسىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ دەرھال مانا نىكاھ قىلىپ، مانا ئۆيلەنگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئىش تۈگەپ، نورمال بىر ھالەتكە مانا كېلىپ، شۇنىڭ بىلەن ئائىلە مانا ئىشىنى نېمە قىلىمىز دەپ، شۇ ئىش تۈگەيدۇ ئەمدى. بۇ مانا ئۆزىمىزنىڭكى نەپسىدىن ئاللانىڭكى مۇشۇنداق ياردەم، مۇشۇنداق يارىتىشى نېمە ئۈچۈن؟ ئەرلەرنىڭكى قەلب، يەنى ئەرلەرنىڭكى شۇ ئاياللار بىلەن بىرگە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەلبى سەكىن تېپىش كېرەك. مانا سەكىن بولسۇن، ئارام بولسۇن، راھەتلەنسۇن، ئىككى ئۇ يەر بۇ يەرگە تەۋرىنىپ، خاتا، مۇشۇنداق گۇناھ، مەسىيەتنىڭكى ئۆزىگە بولمىسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى ئاللا تائالا. مۇشۇنداق قىلدىم دەيدۇ. يەنە ئاللا تائالا يەنە ئۆزىمىزدىن ئەمدى مۇشۇنداق جۈپ، مۇشۇنداق ئاياللارنى يارىتىشنىڭكى يەنە بىر سەۋەب، ۋەجەئەلە بەينەكۇم مەۋەددەتەن ۋە رەھمە. مانا سىلىنىڭكى ئوتتۇرىڭلاردا، يەنى ئەر ئايال ئوتتۇرىسىدا مەۋەددە، بىر-بىرسىنى ناھايىتى بەك ياخشى كۆرىدىغان مۇشۇنداق بىر ۋۇدۇد، مۇشۇ ئىشنىچۇ قىلدى دەيدۇ ئاللا تائالا. مۇشۇنى قىلدى. يەنى ئەر ئايالنى ناھايىتى ياخشى كۆرىدىغان، ئايال بولسا ئەرنى مۇشۇنداق ياخشى كۆرۈپ، مەلۇم بىر مۇددەت باسقۇچ يەتكەندىن كېيىن تەبىئىي ھالەتتە بىر-بىرسى ياخشى كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىنمۇ گويا ئاشۇ ئۆزى بىر ئادەمدەك، ئەرمۇ ئايال، ئايالمۇ ئەردەك، ئۇنىڭغا زىيان كەلگەن نەرسە ئۇ ئەرگىمۇ، ئەرگە زىيان كەلگەن نەرسىمۇ ئايالدەك، مۇشۇنداق بىر-بىرسى ياخشى كۆرۈشىدىغان، ھەتتاكى بۇ نەتىجىدە بىر-بىرسى قۇربان بېرىشىدىغان مۇشۇنداق ھالەتچۇ قىلدى. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئاللانىڭكى مانا قۇدرىتىنىڭكى ۋە ئىلمىسىنىڭكى نەقەدەر كاتتا ۋە ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ بۇنىچۇ بىلدۈردى دەيدۇ بۇ. دەلىل، پاكىت، بۇنى ئويلىشىڭلار كېرەك. ۋە رەھمە. ۋە يەنە سىلىنىڭكى ئوتتۇرىڭدا ئاللا تائالا بىر-بىرىڭلار ئىچى ئاغرىيدىغان، كۆيۈنىدىغان، بىر-بىرىڭىزگە غەم ئەندىشىسىنى قىلىدىغان ھەم نەپەسلىنىدىغان مۇشتاقچۇ ئىش قىلدى دەيدۇ ئەمدى. بۇ مۇشتاق قىلدى. مۇشتاق قىلىش ئۈچۈن ئاللا، مانا مۇشتاق بولسۇن دەپ، مانا سىلىنىڭكى نەپسىڭدىن ئاللا تائالا مۇشۇنداق جۈپ قىلىپ ياراتتى. مۇشۇ ياراتقانلىقنىڭكى ئۆزى ئاللانىڭكى قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر ئەۋزەل، كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ ئىلمىسىنىڭ بار ئىكەنلىكى، كۈچىنىڭ بار ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ مانا كۈچىنىڭ بار ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ئەنە ئىككىسىنىڭكى ۋۇجۇدىغا مېھىر-مۇھەببەتنى سېلىپ، بىر-بىرسىنى ئاشۇنداق ياخشى كۆرۈشۈپ، بىرسى جاپا تارتسا، يەنە بىرسى جاپا تارتقاندەك، بىرسى ئاغرىسا، يەنە بىرسى ئاغرىغاندەك، مۇشۇنداق بولىدۇ ئەمەسمۇ؟ مۇشۇنى ئەمدى ئاللانىڭكى كۈچى ناھايىتى كاتتا ئۇلۇغ بولمىسا قانداق قىلىدۇ؟ ھەر ئىككىلىسى ئايرىم بىر مەخلۇق بولمىسا. ئايرىم بىر مەخلۇق. ئەمما توي قىلىپ، نىكاھ قىلىپ، ئۆيگە كىرگەندىن كېيىن شۇنداق بىر ھالەتتە بولىدۇكى، مانا بىر-بىرسىگە كۆيۈنىدىغان، بىر-بىرسىگە رەھىمدىل بولىدىغان، بىر-بىرسى ئىچ ئاغرىتىدىغان، ئاغرىسا ئاغرىدى دەيدىغان، مەنپەئەت بىرسىگە مەنپەئەت بولسا، ھەممە ئىككىلىسىمۇ ماڭا بولدى دەپ خۇشال بولىدىغان مۇشتاقچۇ قىلدى. مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن مۇنداق قىلدى؟ يەنى سىلىنىڭكى مۇشۇ جۈپ، مۇشۇنداق بىر نەپسىڭلىدىن مۇشۇنداق قىلىپ ياراتقانلىق ئۈچۈن مۇشۇنداق بولدى. ياراتقاندىكى بۇ يارىتىشنىڭكى ئۆزى سىلىنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى، مانا قۇدرىتىنىڭكى ۋە ئىلمىسىنىڭكى بار ئىكەنلىكىنى بىلدۈردى. مانا ئىننە فى زالىكە لەئاياتىن لىقەۋمىن يەتەفەككەرۇن. جەزمەن ئاشۇ ئىشتا باردۇر. يەنى قايشىدا سىلىنىڭكى ئۆزەڭلىدىن مۇشۇنداق ئاياللارنى جۈپتىنى يارىتىشتا. مانا مۇشۇ ئىشتا. ياكى بولمايدۇ. مۇشۇنداق سىلىنىڭكى ئوتتۇرىڭدا بىر-بىرسى ياخشى كۆرۈش، رەھىمدىل بولۇش ۋە سەكىنەت تېپىش دېگەنلىك مۇشۇنداق ئىشتا باردۇر. ھەر ئاينا جەزمەن پىكىر قىلالايدىغان، ئەقىل ھوشى جايىدا بولغان، مانا ئەقلى سەلىم كىشىلەر ئۈچۈن چوڭ بىر دەلىل، پاكىتچۇ بار دەيدۇ. ئەگەر ئەقلى سەلىم بولمىغان، ئەقىل ھوشى جايىدا بولمىغان كىشىلەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ مۇشۇنداق ئالدىم، تەگدىم، مۇشۇنداق قىلىمەن دەپ، بۇ نىكاھنىڭكى مانا مەقسەت، بۇنىڭكى ھېكمىتىنى بىلەلمەيلا مۇشۇنداق ئۆتۈپ كېتىدۇ. ئەمما ئەقىل ھوشى جايىدا بولغان كىشى، بىر كۆردۈڭلارمۇ، ئىككىمىز ئايرىم-ئايرىم بىر يەردىن كەلدۇق. بىرسىمىزنىڭ ئۆيى ئايەردە، بىرسىمىزنىڭ ئۆيى مايەردە، بىرىمىزنىڭ ئاتىسى ئاۋۇ، بىرىمىزنىڭ ئاتىسى ماۋۇ. ئىككىمىز ئايرىم بىر يەردە كېلىپ، ئاخىرى بىر يەرگە كېلىپ قالدۇق. بىر يەرگە كېلىپ مۇشۇنداق ناھايىتى ياخشى مۇشۇنداق ئۆتۈپ كېتىپ بارىمىز. مۇشۇ كېتىپ بارغانلىقىنىڭكى ئۆزى چوڭ بىر ئاللانىڭكى مانا نەقەدەر كۈچ يېتىدىغانلىقى، نەقەدەر ئالىم ئىكەنلىكى، ئۇ زاتنىڭكى رەسمىي بار ۋە بىر ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ دەپ ئويلىشىپ، مۇشۇ ئۆزىنىڭكى قىلغان نىكاھسىدىنمۇ ئاللانىڭكى مانا قۇدرىتىنى بۇ يەردىچۇ بىلالايدۇ ئەمدى. ئەقىل ھوش جايىدا بولغان كىشى. ئەمما ئەقىل ھوش جايىدا بولمىغان كىشى ھازىرقى دۇنيادىكىدەك مۇشۇنداق كېتىۋېرىدۇ. مانا مۇشۇنى دېيىش ئارقىلىق ئاللا تائالا نېمە دەيدۇ ئەمدى بۇ يەردە؟ سىلەر نىكاھ قىلىڭلار، نىكاھ قىلساڭلار، سىلەر كۆز، قۇلاق ۋە باشقا ئەزا بىلەن شۇ ماددىي بىر نەرسىنى تۇتۇش ۋە بىلىش، ئۇقۇش ئارقىلىق ئاللانىڭكى بىرلىك، بارلىق، شۇنىڭدەك قۇدرەت ۋە ئۇ زاتنىڭكى ئىلمىسىكى بار ئىكەنلىكىنى ئۇققاندەك، شۇنىڭدەك يەنە نىكاھ قىلساڭلار، بۇنىڭدىمۇ ئاللانىڭكى بار ۋە بىر ۋە ئۇ زاتنىڭكى قۇدرىتىنىڭكى ۋە ئىلمىسىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى بىلالايدىغان دەلىل بار. سىلەر بۇنىچۇ ئويلىنىڭلار دېمەكچى ئەمدى. بۇ مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق نىكاھچۇ قىلىڭلار، بۇ نىكاھ ئەپزەل دەيدۇ. يەنە ئەمدى بۇ نىكاھ مانا قۇرئانى كەرىمدە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدە مۇشۇنداق كۆپچۇ تەرغىب قىلدى ئەمدى. تەرغىب قىلغاندىن كېيىن ئەمدى ئىنسانلار ماددىي بىر دۇنيادا ياشايدۇ. ياشىغاندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىسى مانا ياخشى بولۇپ كەتمەيدۇ. شۇ قاتاردا ئىنسانلارنىڭكى بىرىنچى دۈشمىنى بولغان شەيتان ۋە شەيتانغا ئەگەشكەن بولغان شەيتانلاشقان بىر ئىنسانلار بار ئەمدى. بۇلارنىڭكى پىكرى ئاللاغا قارشى تۇرۇش، ھەقىقەتكە قارشى تۇرۇش، مانا ھەقىقىي راست ئىسلام دىنىغا، مانا بۇنىڭغا قارشى تۇرۇش. بۇنىڭغا قارشى تۇرۇش ئارقىلىق داۋاملىق ھەق بولغان نەرسىنى ئۇنى خاتاغا چىقىرىش، خاتا بولغان نەرسىنى ھەققە چىقىرىپ مۇشۇنداق كۆرسىتىدىغان، ئازدۇرىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن ھەقىقىي ئوبدان بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، راستچىل بولغان نەرسىنى ئاپىرىپ خاتا كۆرسىتىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئاستىن ئۈستۈن قىلىۋاتىدىغان بىر ئىشلارچۇ بار. بار بولغاندىن كېيىن شۇ ئىشنىڭ قاتارىدا ئەمدى ئەر ئايال مۇشۇنداق بىر يەرگە كەلگەندىن كېيىن ئەرلەرنىڭكى بېشىغا بىر ئويلىماي دېگىلى بولمايدۇ. بۇنى قانداق ئويلايدۇ؟ مەن بۇ ھازىر مەن يالغۇز تۇرسام، يالغۇز تۇرغاندىن كېيىن مېنىڭ تىجارىتىم ماۋۇ، دېھقانچىلىق ماۋۇ، يا تىجارىتىم ماۋۇ، يا ئىشلەۋاتىمەن. بۇ قىلىش ئارقىلىق مەن ئىككىنچى بىر ئادەمنى ئەكەلسەم، ئۇنىڭ يېمىكى بار، ئىچمىكى بار، ئۇنىڭ تۇرالغۇ جايى بار، ئۆي كىرالىمىسام بولمايدۇ. بالا تۇغۇلىدۇ، بالا تۇغۇلغاننىڭ چىقىم كېتىدۇ. ھازىر بۇ چىقىم، بۇ پۇل يېتەمدۇ؟ بۇنىڭغا قارىغاندا يەتمەيدۇ، ئانداق بولغاندىن كېيىن توي قىلماي دەيدىغان، توي قىلماسلىق مۇشۇنى تەرغىب قىلىدىغان شەيتان ۋە شەيتانلاشقان ئىنسانلارچۇ بار. ئەمدى بۇ ئىش بولمايدۇ دېگىلى بولمايدۇ. بۇ ئىشنى ئەمدى ئاللا تائالا مانا ھەممىنى بىلگەن بولغاندىن كېيىن، مانا بۇنى داۋالاش ئۈچۈن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ بۇ توغرىدا؟ وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. سىلەر، سىلىنىڭ ئىچىڭلىدىن بولغان مۇشۇنداق تۇل ئەر-ئاياللارنى نىكاھلاپ قويۇڭلار. ۋە شۇنىڭدەك سىلىنىڭكى قۇللىرىڭنىڭكى قۇللىرىدىن بولغان ياخشى كىشىلەر بولۇپ قالغان بولسا، سالىھ، توي قىلىش ئىقتىدارى بار، مۇشۇنداق قۇل، مۇشۇنداق قۇل ئىلكىدە مۇشۇنداق كىشىلەر بولۇپ قالغان بولسا، بۇنىمۇچۇ نىكاھلاپ قويۇڭلار. نىكاھلانسۇن دەيدۇ. ئەگەر ئۇلار، إن يكونوا فقراء يغنهم الله من فضله. ئەگەر بۇلار ئەمدى، بۇ تۇل ئەرلەر، تۇل ئاياللار ياكى بولمايدۇ، مۇشۇنداق سىلىنىڭكى قول ئىلكىڭلاردىكى مۇشۇنداق قۇللارنىڭكى ئۆزى ئەگەر كەمبەغەل بولسا، نامرات بولسا، قولىدا بىر نەرسە يوق، مانا خوتۇن ئالاي دېسە، مېھرى، تويلۇق ئالىدىغان گەپ، توي قىلىدىغان گەپ، ئۆي تۇتىدىغان گەپ، بۇنىڭ يوق. ئەگەر بۇنداق بىر كەمبەغەل، مۇنداق بىر ھالەتتە بولغان بولسا، ئاللا تائالا بۇ كىشىنى ئۆزىنىڭكى پەزلىدىن باي قىلىدۇ. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەزلىدىن ئۇ ئادەمگە شۇ نىكاھ قىلىش ئارقىلىق، شۇ نىكاھنىڭ سەۋەبى بىلەن ئاللا تائالا بۇ ئادەمنى كەمبەغەللىك، نامراتلىق دېگەن بۇ پاسكىنا نەرسىنى چىقىرىپ، بۇ ئادەمنى ئاللا تائالا بايلىق دەيدىغان ئالىي دەرىجىگىچە ئەچىقىدۇ دەيدۇ. بۇ نىكاھنىڭكى سەۋەبى بىلەن مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. نىكاھنىڭ سەۋەبى بىلەن. والله واسع عليم. ئاللا تائالا، مانا، ئاللانىڭكى رىزقى ۋە ئاللانىڭكى ئىنئامى ناھايىتى كەڭرىدۇر، ھەر شەيئىنى بىلگۈچىدۇر. ئاللانىڭكى ئىنئامى ۋە ئۇ زاتنىڭكى ئېھسانى كەڭرى بولغاندىكىن، مەن كەمبەغەل دەپ تۇرماڭ دەيدۇ. مەن كەمبەغەل، ماڭا ئۇ پۇلۇم يوق ياكى ئۇنىڭغا پۇلۇم قىلسام كۈچۈم يەتمەيدۇ دېمەڭ. كەڭرى ئاللا تائالانىڭكى. ئۇ ئادەمگە بەرگەندەك ئاللانىڭكى مانا ئىنئامى، ئېھسانى، رەھمىتى كەڭ بولغاندىكىن سىزگىمۇچۇ بېرىدۇ. ئەلىم، سىزنىڭكى مانا قانداق ئىكەنلىكىڭىزنى ئاللا تائالاچۇ بىلىپ تۇرىدۇ. سىزنىڭكى نامرات ئىكەنلىكىڭىزنى ھەقىقىي، ئاندىن كېيىن نامرات بولغاندىن كېيىن سىز بۇنى تەۋەككۈل قىلىپ، سىز نىكاھلارىڭىزنى ئاللا بىلىپ تۇرىدۇ، ئانداق بولغاندىن كېيىن سىز بۇنىڭدا غەم قىلماڭ. توي قىلىپ قويۇڭلار، ئۆيلەپ قويۇڭلار. بۇلار ھەرگىز مەن بالامنى باقالمايمەن، ئائىلەمنى باقالمايمەن دەيدىغان مۇنداق بىر ئىشچۇ بولمىسۇن دەيدۇ ئاللا تائالا. ئەمدى بۇ ئىش ھازىر زامانىمىزدا مانا ئەڭ كۆپ ئۇچراۋاتقان، بولۇپمۇ تەرەققىي تاپتى دەۋاتقان، تەرەققىي قىلىۋاتىدۇ دەپ دېيىلىۋاتقان مۇشۇ يېزا نېمىلەردە، مانا شەھەرلەردە، بولۇپمۇ مانا چوڭ شەھەرلەردە ناھايىتى بەك جىقچۇ ئىشلار بۇ ئەمدى. مانا بولۇپمۇ ئەمدى، مانا مۇشۇ تەرەققىي تاپقان دۆلەتلەر دەپ كاپىر دۆلەتلەرگە قاراپ باقساق، ھازىر غەرب دۇنياسى ۋە باشقا دۇنيالارغا، مانا مۇشۇ ئىشنىڭكى، مۇشۇ سەۋەبنىڭ جەھەتتىن توي قىلمايدىغان ئادەملەر بار ئەمدى. توي قىلمىغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ بۇ يەردىكى ئىنسانلارنىڭكى مانا سانى ئازلاپ، مىللەتنىڭكى، شۇ يەردىكى خەلقنىڭكى يوقىلىش گىردابىغا بېرىپ قالغانلىقىنى، يېقىنلىشىۋاتقانلىقىنى بىز چوڭ كۆرۈۋاتىمىز. بۇنى كۆرۈۋاتىمىز. بۇ نەدىن كەلدى؟ چۈنكى ئۇلارنىڭكى ئېڭىدا زادى ھەممە نەرسىنى پۇل ھەل قىلىدۇ، زادى ئىشلەپ، مۇشۇنداق قىلمىسام بولمايدۇ دەيدىغان ئۇنىڭكى ئىمانى پەقەت پۇل بولغاندىكىن، ئۇنىڭكى ئىمانىدا مانا ئاللا دەيدىغان بىر ئىمان بولمىغاندىكىن، ئىشەنچ بولمىغاندىكىن، پۇل ھەل قىلىدۇ دېگەن بولغان پۇل بولمىغاندىكىن، ئەمەلىيەتتە نىكاھ قىلسىمۇ، ئىككىنچى بىر ئايال، ئىككىنچى بىر ئادەم كىرىدۇ، بالا تۇغۇلىدۇ، بۇ توغرا ئەمدى. ئۇ يوق بولغاندىكىن. مانا مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن، مانا مۇشۇ سەۋەبىدىن، بۇنىڭكى تەسىرىدىن ئاندىن كېيىن مۇسۇلمانلار جەمئىيىتىدىكى مانا بەزى ياشلارغا بۇنىڭ تەسىرى ئۇچراپ، توي قىلمايدىغان، يا ئۇ سەۋەب، يا بۇ سەۋەب، بىز ئىش تاپمىساق بولمايدۇ، ئوقۇدۇق، ئوقۇغاندىن كېيىن ئەمدى بىر ئىشىمىز بولۇشى كېرەك، پۇل يىغىشىمىز كېرەك، ئا قىلىشىمىز كېرەك، ما قىلىشىمىز كېرەك دەيدۇ. بۇ تۈپتىن خاتا. مانا بۇ ئايەتكە ئەگەر ئىمانىمىز بولسا، مانا بىز رەسمىيچۇ توي قىلىشىمىز كېرەك. مانا بۇنداق ئىش مانا ئالدىمىزدا بىر قانچە تەجرىبىدىنچۇ ئۆتتى. تەجرىبىدىن ئۆتكەن ئىشلار بۇ. مانا توي قىلىشتىكى بۇرۇن قانداقتى ئۇلار؟ ھېچقانداق بىر نەرسە يوقتى. يا ئىش يوقتى، ياكى بولسىمۇ ئازتى. يا ئاراندا ئۆزىنىڭكى نېمىسى يېتىتتى. توي قىلدى يەنە ئوخشاش. بالىسى بولدى، يەنە شۇ ئىش يەردە ئىشلەيدۇ. مائاشى بىر قەدەر ئۆسسىمۇ، يەنە شۇنداق كېتىپ بارىدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى بىر سۈپىتى باركى، ئۇ سۈپەت نېمە؟ رەززاق. ئاللا تائالا مانا ھەر ئىنساننى، ھەر مەۋجۇدات، ھەر شەينى، ھەر تىرىك نەرسىنى ئاللا تائالا مانا ياراتقان بولغاندىكىن، شۇ ياراتقان شۇ زات ئۇنىڭغا نېمە كېتىدۇ، ئۇنىڭغا نېمە لازىم، ھەممىنىچۇ ئاللا بىلىدۇ. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدەك، يەنى بىر ئىنسان تۇغۇلۇشتىن بۇرۇن مانا تۆت، يەنە بىر ھەدىسىدە بەش نەرسىنى پېشانىسىگە مانا پۈتۈۋاتىدۇ دەيدۇ. بۇ ئادەمنىڭكى مانا تۇغۇلۇپ ئۆلگەن قەدەر نېمىنى يەيدۇ، قانچىلىك يەيدۇ؟ مانا بۇنى ھەممىنى ئاللا پۈتۈۋاتقان بولغاندىن شۇ بولىدۇ. بىزنىڭكى مانا مۇسۇلماننىڭ ئېتىقادى بۇ. بۇ بولغاندىكىن ئاللا تائالا نېمە دەيدۇ ئەمدى؟ سېنىڭ ئىمانىڭلار مېنىڭكى رەززاق ھەم مۇئتى ھەم ھەكىم دەيدىغانغا ھەم نافى دەيدىغانغا، مۇشۇنداق رەھىم، ۋەدۇد، مانا رەھمان، رەھىم بولغان سۈپەتكە ھەرقايسىڭ ئىمان ئېيتقاندىكىن سىلەر ئۇنى غەم قىلماڭلار. بۇ باقالمايمەن ۋە ھاكازا دەيدىغان ئىشچۇ بولمىسۇن. مەن سىلەر ئۈچۈن بايچۇ قىلىمەن، نىكاھلىنىڭلار، توي قىلىڭلار، توي قىلمىساڭلار بولمايدۇ دەيدۇ ئەمدى. مەن ئىمان، مانا بۇنىچۇ تەقەززا قىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ مەزمۇندا يەنە بىر ھەدىسى بار. مانا ئىمام تۇرمىزى ئۆزىنىڭكى جامىئى تۇرمىزى، سۇنەنى تۇرمىزى دېگەن كىتابىدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. شۇنىڭدا شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن. مانا ئۈچ ئادەم بار. ئاللا تائالانىڭكى بۇ ئۈچ ئادەمگە مانا ياردەم قىلىشى ھەق دەيدۇ. جەزمەن ياردەم قىلىدۇ دەيدۇ. بىرىنچىسى، ئاللا يولىدا، ئاللا يولىدا جىھاد، ھەقىقىي جىھاد قىلىۋاتقان كىشى. يەنى ئاللا يولىدا، يەنى ئاللا يولى قاۋۇ، ئاللا فى سەبىلىللا، ئەل مۇجاھىد فى سەبىلىللا دەيدۇ. ئاللا يولىدا جىھاد قىلغان كىشىگە ئاللا تائالا جەزمەن ياردەم قىلىدۇ. بۇنىڭ ھېچقانداق شەك يوق. ئاللا ياردەم قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاللانىڭكى يولىنى بىلىش كېرەك. ئىككىنچىدىن، جىھادنىڭكى ماھىيىتى ۋە خاراكتېرىنى بىلىش كېرەك. بىز ھازىر ئەمدى دۇنيادا شۇنداق مۇجاھىدلار جىق. ھەر يەردە بىز مۇجاھىد دەپ، داۋرانسا مۇشتاق قاۋادىدۇ. لېكىن بۇلار نېمە ئۈچۈن غەلىبە قىلمايدۇ؟ چۈنكى ئاللانىڭ يولى دېگەن نېمە؟ نېمىنى ئاللانىڭ يولى دەيمىز؟ ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇجاھىد دېگەن نېمە؟ جىھاد دېگەن نېمە؟ بۇنى بىلىش كېرەك. ئىللاكى بىر ئادەم قورال كۆتۈرۈپ چىقىپلا جەڭ مەيدانىدا، ئۇرۇش مەيدانىدا بولغانلىقنىڭ ئۆزىنىڭ ھەممىسى جىھاد بولمايدۇ. شۇ قاتناشقانلارنىڭ ھەممىسى مۇجاھىد بولمايدۇ. شۇ قاتنىشىپ شۇ ئۇرۇشنىڭكى ھەممىسى ئاللانىڭكى يولىدا بولمايدۇ. ئىسلام دىنىدا جىھاد نېمە؟ مۇجاھىد دېگەن نېمە؟ ئاللانىڭكى يولى دېگەن نېمە؟ بۇنىڭدا مۇئەييەن بىر ئۆلچەمچۇ بار، نىزام بار. شۇنىڭكى مانا شۇ بويىچە بولۇشى كېرەك. بۇنىڭكى نىزام ئۆلچىمى قاۋۇ؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۆزى بىۋاسىتە قىلغان ئۇرۇش ۋە ئۇنىڭدىن كېيىنكى ساھابىلەر، تابىئىنلارنىڭكى قىلغان مانا بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، مانا جىھاد، مۇجاھىد، مانا بۇ، مانا بۇ ئاللانىڭ يولىدا قىلغان، مانا بۇ بولىدۇ. مانا ئاللا تائالا مانا شۇلارغا قانداق قىلدى؟ مانا ياردەم قىلدى. بۇ جەزمەن. ئىككىنچىسى، بىر مۇكاتەپ. ھازىر دەۋرىمىزدە مۇكاتەپ يوق. مەن قۇللۇقتىن ئازاد بولىمەن دەپ ئۆزىنىڭكى خوجىسى بىلەن يا 10 مىڭ كوي، يا 15 مىڭ كوي تېپىپ بەرسەم، مەن بىر ئازاد بولسامكىنە دەپ كېلىشىدىغان كىشى. مانا بۇ كىشىنىڭكى ئۆزى، مەن ئۆزۈمدە ئىنسانلارغا چۈشكەن بىر خارلىقكەن، خارلىق، زەبۇن بىر نەرسىگە قۇللۇق دېگەن. مەن بۇ نەرسىنى يوق قىلىمەن دەپ ئۇ ئادەم داۋاملىق ھەرىكەت قىلغان بولسا، ئاللا تائالا مانا بۇ ئادەمنى شۇ يەردىن ئازاد بولۇشقا ئاللا مانا جەزمەن ياردەم قىلدى دەيدۇ، بۇ ھەق دەيدۇ. شۇنىڭدەك ئەمدى قەزدا ۋە ئۇنىڭدىن باشقا ئەمدى شەخسىي قۇللۇقتىن باشقا، مەسىلەن، مىللەت قۇللۇق، جامائەت قۇللۇق دېگەنلىرىدىن مەن ئازاد بولىمەن دەپ بۇ ئادەم ئۆزى رەسمىي ھەرىكەت قىلىدىكەن، بۇ ھەرىكىتى رەسمىي بولىدىكەن، ساختا بولمايدىكەن، شۇ ھەقىقىي مانا ئاللا بەكىتىپ بەرگەن شۇ يولغا مۇۋاپىق بولىدىكەن، ئاللا بۇ ئادەمگە ياردەم قىلىدۇ. جەزمەن مۇستەقىللىق بولىدۇ، ئۇ خارلىق، زەبۇنلۇق، ۋەيرانچىلىق، شۇ ئېچىنىشلىق ئەھۋالى دېگەن نەرسىنى يوقىتىۋاتىدۇ. تارىختا بولغان بىر ئىش بۇ. بۇ ئىشچۇ بۇ. ئۈچىنچىدىن ئەمدى، ۋەنناكىھۇللەزى يۇرىدۇل ئەفاف. مانا ئىپپەتلىك بولۇشنى مانا ئىرادە قىلىۋاتقان، ئىرادە قىلغان نىكاھلانغان ئادەم. نىكاھ قىلماقچى بولغان ئادەم. مەن مۇشۇ نىكاھ قىلىش ئارقىلىق ئۆزۈمنى پاك تۇتاي. مەن ھارام، زىنا نەرسىگە مەن يېقىنلىشىپ قالماي. بۇ بولمايدىكەن دەپ نىكاھ قىلسام بولدى. مەن بۇنداق قىلمىسام ھارامنى قىلىپ قالىدىكەنمەن، زىنا قىلىپ قالىدىكەنمەن، يا ئۇنى قالاپ قالىدىكەنمەن، تۇتۇپ قالىدىكەنمەن، يا مېڭىپ قالىدىكەنمەن دەيدىغان بۇ ئادەمنىڭ بۇنداق بىر نىيىتى بولىدىكەن. مانا بۇ ئادەمگە ئاللا تائالا جەزمەن ئۇ ياردەم قىلىدۇ دەيدۇ. ياردەم قىلىپ، بۇ ئادەمنىڭكى شۇ نىكاھ قىلىش مەقسىتىگە مانا ئاللا تائالا يەتكۈزىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنى نېمە دەيدىكەن؟ نىكاھ قىلىش شۇ كېرەككەن. نىكاھ قىلماسلىق دېگەنلىكنىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭكى تەبىئىتىگە نېمە ئەمەس ئۇ؟ ماس ئەمەس. نىكاھ قىلماي تۇرۇپ بىر ئادەم نىكاھدىن باشقا بىر ئىشنى ئەۋزەل دەپ كۆرۈش ئۇچۇ توغرا ئەمەس. نىكاھ قىلىسىز، ئىنساننىڭ تەبىئىتى بۇ. چۈنكى ئىنساننى ئاللا تائالا بىر قانچە ماددىدىن مۇشۇنداق مۇرەككەپ قىلىپ ياراتقان بولغاندىكىن، بۇ ماددىنىڭ ئىچىدە مانا بىر نەرسىنى يېمىسەك بولمايدۇ. مانا ھاۋا، يېمەك، ئىچمەك ئاغزى بۇرنىمىزدىن كىرىدۇ ۋە ئۇ نەرسە چىقىشى كېرەك. چىققان بولغاندىكىن شۇ نەرسىنىڭ ئىچىدە مەلۇم بىر باسقۇچ يەتكەندىن كېيىن مەنى دەيدىغان نەرسە چىقىشى كېرەك. بۇ نەرسىنىڭ چىقىدىغان مۇئەييەن بىر ئورنى بار. مەسىلەن، ئالدى ئارقىمىزدىن چىقىدىغان ھېلىقى يەرنىڭكى ئورنى نېمىتى؟ ئۇبۇرنى ھاجەتخانا ئىدى. ئۇبۇرنى ھاجەتخانىدىن باشقا يەردە بىر ئادەم تەرەت سىندۇرۇپ قويغان بولسا، ھەممىسى ئادەم ئۇنى ئەيىبلايدۇ. شۇنىڭدەك ئەمدى ئىنساننىڭكى ۋۇجۇدىدا مەلۇم بىر ياشقا يەتكەندىن كېيىن چىقمىسا بولمايدىغان نەرسە بار. شۇ نەرسىنىڭ چىقىدىغان ئورنى، مانا، ئىسلام دىنىدا كۆرسىتىپ بەرگەن ئەر-ئايالدىن ئىبارەت بولغان نىكاھ دەپ بىر قانۇن بار. شۇ ئارقىلىق ئۇنى بىر-بىرسىنى چىقىرىشىسىز، ئاندىكى بۇ توغرىچۇ بولغان بولىدۇ. بولمىسا ئۇنداق بولمايدىكەن، بۇ نېمە ئەمەس، بۇ توغرىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىنىڭكى مانا ماھىيىتى بۇ. بۇنى تەرغىب قىلماي تۇرۇپ، دەرۋىش، سۇفى ۋە ھاكازا دەپ بۇ ئارقىلىق مانا نىكاھدىن ئۆزىنى يۈز ئۆرۈيدىغان ئۇنداق بىر ئىش بولغان بولسا، ئىسلام بۇنىچۇ، ئىسلام دىنى بۇنى تەرغىب قىلمايدۇ. شۇنىڭدەك ئەمدى ناسارالارغا قاراپ باقساق، ناسارالار ۋە ئۇنىڭكى پوپلىرىغا قارىساق، توي قىلمايدىغان، راھبانىيەت دەيدىغان مۇشۇنداق بىر خاتا كۆز قاراشچۇ بار. ئىسلام دىنىدا بۇ يوق. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا يەنە بىر ھەدىسىدا مانا مۇشۇ نىكاھ قىلىشنىڭكى نەقەدەر ئەۋزەل دېگەنلىكىنىڭكى ئۈستىدە مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. شۇنىڭدا شۇنداق دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى دەيدۇ. تۆت نەرسە بار. تۆت نەرسە بار. بىر ئادەم شۇ ئادەمگە تۆت نەرسىنى ئاللا بەرگەن بولسا، دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ياخشىلىقىنى بەرگەن بولىدۇ دەيدۇ ئۇ ئادەمگە. ئەمدى دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ياخشىلىقىنى بەرگەن بولىدۇ. بىرىنچى، داۋاملىق مانا شۈكۈر قىلىدىغان قەلب. يەنى ئاللا تائالا داۋاملىق مۇشۇنداق يەۋاتقان، ئىچىۋاتقان، تىنىۋاتقان، كۆرۈۋاتقان، مېڭىۋاتقان، تېنىنىڭ ساغلام بولۇشى دېگەندەك ھەممە نەرسىنى بىلىپ تۇرۇپ، شۇنىڭكى قاتارىدا، قارشىلىقىدا ئۇ ئادەم بىر نەرسە قىلدى. شۈكۈر دېگەن ئۇ. ئۆتكەندە ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭغا توختالدۇق. شۈكۈر دېگەن سۆز، مانا سۆز، كۆز، قۇلاق، بەدەن. شۇنىڭدەك ھەممە ئەزايىمىز بىلەن قىلىدىغان، مانا شۇنىڭكى قارشىلىقىدا بىر ئىشنى قىلىش كېرەك. بۇ شۈكۈر بولغان بولىدۇ. تىل بىلەن سۇبھاناللا، كۆز بىلەن كۆرۈش، قۇلاق بىلەن ئاڭلاش. مانا كۆز بىلەن كۆرۈشتە ئەگەر بىر ئادەم كۆزى كۆرمىگەن بولسا، ئۇنى باشلاپ قويۇش. قۇلاق ئاڭلىمىغان بىر ئادەمنى ئاپىرىپ، قۇلاققىچۇ، مۇنداق قىلىۋاتىدۇ دەپ ئۇنى چۈشەندۈرۈپ قويۇش ھەم ھەقنى ئاڭلاش، ھەقنى كۆرۈش دېگەنلىدەك بۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىرسىگە، يەنە لىسانەن زاكىرەن. داۋاملىق ئاللانى ئەسلەپ تۇرىدىغان تىل. مانا، داۋاملىق ئاللانى ئەسلەپ تۇرىدىغان مۇشۇنداق بىر تىل. داۋاملىق سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا تىلى شۇ مىدىرلاپ ئاللانىڭكى زىكرىلەر ئۆتىدۇ. ئۈچىنچىدىن ئاندىن كېيىن، مانا، بىر بالايىئاپەت، مۇسىبەت، بىر ئادەمنىڭكى بەدىنى كەلسە، يا ئاغرىق بولۇپ قالدى، بۇ ئادەم پالەچ بولۇپ قالدى، يا كۆزى كۆرمەس بولۇپ، ماڭالماس بولۇپ قالدى. مۇشۇنىڭغا سەبرى قىلىپ چىدىيالايدىغان بىر بەدەن. بۇ. تۆتىنچىدىن ئەمدى، ئاللا تائالا بۇ ئادەمگە بىر ئايال بېرىپتىكى، بۇ ئايال بۇ ئادەمدىن نى ئۇ ئادەمنىڭكى مېلىدا، ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئۆزىدە، ئاشۇ ئايالنىڭ ئۆزى، ئۇ ئۆزىگە ياكى ئۇ ئېرىنىڭكى مېلىغا ھېچقانداق بىر گۇناھ، بىر نەرسىنى مانا قىلمايدىغان، ھەم قىلىمەنمۇ دېمەيدىغان مۇشۇنداق بىر ئايالنى ئاللا بېرىپتۇ. ئاللا بېرىپ، ئۆز نەپسى گۇناھ قىلمايدىغانكى، ئېرىم كۆرمىدى مېنى، مەن ئانىڭ بىلەن يۈرۈۋالاي، مانىڭغا قارىۋالاي، ئا ئىشنى قىلاي ياكى دەيدىغان خىيانەت ئىش قىلمايدىغان، رەسمىي ئىپپەتلىك، ساغلام بىر ئايالنى بېرىپتۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى مېلىدا خىيانەت قىلمايدىغان، يەنى ئېرىنىڭ مېلىغا، يەنى ئېرى ئەمدى پۇلنى سىرتتىن تېپىپ ئەكىرگەندىن كېيىن، مانا ئال، ئانى دەپ بەرگەندىن كېيىن، بۇ مالغا، بۇ پۇلغا خوتۇن خىيانەت قىلماي، قانچىلىك ئالغان بولسا شۇنى ئالدىم، ئېشىپ قالغان نەرسە مۇشۇ دەپ، ئۇنى ئېرىم كۆرمىدى دەپ، ئۇنى ئۇ يەرگە سوقۇپ، بۇ يەرگە ئاپىرىپ، يا ئۇ يەرگە بۇ يەرگە قىلماي، مۇشۇنداق بىر ئايالنى، قىلمايدىغان مۇشۇنداق بىر ئايالنى بەرسە، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە مانا ياخشىلىقنى بەرگەن بولىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر مۇشۇنداق بىر ئايالغا بىز ئېرىشىپ قالساق، مانا ئاللا تائالانىڭكى بىزگە بەرگەن بىر ياخشىلىقكەن، ئاللا تائالا بىزنى ياخشى كۆرىدىكەن دېسەك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇ ياخشىلىققا، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ياخشىلىققا ئېرىشىشىمىز ئۈچۈن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سىز نىكاھ قىلىڭ دەيدۇ. مانا يەنە بىر ھەدىسىدە مانا ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. شۇنىڭدا شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: دۇنيا بىر ئۇ مەنپەئەتلىك بىر نەرسە، ماددىي مەنپەئەت بىر جاي ئۇ. مانا شۇ دۇنيانىڭكى مەنپەئەتلىك نەرسىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى مەنپەئەت قىلىدىغان نەرسە ياخشى ئايال. ئەل مەرئەتۇس سالىھە دەيدۇ. ياخشى ئايال. يەنى ياخشى ئايال دېگەن ئەخلاقى، قەلبى، تىلى، مانا ئېتىقادى، مۇئامىلىسى، مانا ئاللا ۋە ئائىلىسى بىلەن بولغان، ئۆزى بىلەن بولغان ياخشى، قۇرئاننىڭ روھىغا ئۇيغۇن، ئىسلام دىنىنىڭ روھىغا ئۇيغۇن بولغان مۇشۇنداق بىر ئايالنىڭ بولغانلىقىنىڭ ئۆزى دۇنيادىكى مانا ياخشى مەنپەئەتلىك ماددىي نەرسىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى مۇشۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىز دۇنيادىكى ماددىي نەرسىنىڭ ئەڭ ياخشىلىققا، ياخشى بىز ئېرىشىمىز دەيدىكەنمىز، نېمە قىلىشىمىز كېرەككەن؟ بىزچۇ نىكاھقىچۇ قىلىشىمىز كېرەككەن. ئەمدى ئابىياتى دېگەندەك ئەمدى ئەسلىدە ئىنسان مەلۇم بىر ياشقا يەتكەندىن كېيىن ياكى ئۇنىڭ ئالدىدىمۇ شۇنداق بىر-بىرسىگە قىزىقىش ۋە ھاكازا ئىش بولىدۇ ئەمدى. بولغاندىن كېيىن ئەمدى بەزى بىر ئادەملەر، مانا ئالدىنقى ئابىياتى دېگەندەك، يەنى شەيتان ئۇ ئادەمنى پۈۋلەپ ئازدۇرۇپ، شۇنىڭ بىلەن شەيتانلاشقان ئىنسانلارمۇ ئۇنىڭغا ھە ھۇ دەپ، مۇشۇنداق ھازىر پۇلۇڭ بولمىسا، ئۆيۈڭ بولمىسا، سېنىڭكى قىلغان تىجارىتىڭ مۇشۇنداق تۇرسا ياكى بولمايدۇ، سېنىڭ ئىشلەيدىغان مائاشىڭ يەتمەيدۇ دەپ، ئىنسانلارنى مۇشۇنداق ئازدۇرۇپ، مانا نىكاھ قىلىشتىن مۇشۇنداق قىلىۋاتىدىغان ئىش بولمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. بۇ توغرىدا مانا بىز ئالدىنقى قاتاردا مانا ئابىيام بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى شۇ قاتاردا ئەمدى نېمە دەيدىغان نېمىلەر بار؟ ئەمدى نىكاھ قىلسام، مۇشۇ دۇنيا خوتۇن ئۆينى باقىمەن، ئايالنى باقىمەن، بالا-ۋاقانى باقىمەن دەپ ئاللاغا مەن ئىبادەت قىلالمايدىكەنمەن. ئۇنىڭدىن كۆرە مەن ئاش خوتۇن ئالمايلا مۇشۇنداق ئۆتۈپ كېتەي دەيدىغان ئىشچۇ بولمايدۇ دېگىلى بولمايدۇ ئەمدى. ئۇ ئىش يوق، بولمايدۇ دېگىلى بولمايدۇ. يەنى باشقا بىر خاتا بىر كۆز قاراشقا قاراپ، مەن دېگەننى تەركى دۇنيا، مەن زاھىد، مەن دېگەن ئانداق ئادەم، مانداق ئادەم دەپ تويمۇ قىلماي، مۇشۇنداق دىن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىدىغان ئادەم دەپ ئولتۇرۇپ، توي قىلسام بۇ ئىش بولمايدىكەن دەپ، مانا شۇ ئىش ئارقىلىق قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ھە، توي قىلسام بولمايدىكەن دەيدىغان ئىش كېلىپ چىقىدۇ. بۇ توغرىدا ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى راھبانىيەت بولۇپ، بۇ ئىسلام دىنىدىغان روھىغا تۈپتىن زىت بولغان بىر ئىش. ھەم ئاللا تائالا بۇنىچۇ يول قويمىغان بىر ئىش. بۇ قۇرئانى كەرىمدە بار. مانا بۇ توغرىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا زامانىدا ئايشە رەزىياللاھۇ تائالا ئانھانىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. شۇ ھەدىستە ياكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئانھۇدىن كەلگەن رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا، يەنى ئۆيلىرىگە، مانا ئۆيلىرىگە ئۈچ ئادەم كەلدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ قېشىغا ئۈچ ئادەم كېپتۇ. ئۈچ ئادەم كېلىپ، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىبادىتىنى سوراپتۇ ئەمدى. ئاياللىرى بولغاندىكىن، ئايالى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق ئىبادەت قىلغىنىنى بىلىدۇ ئەمدى. بىلگەندىكىن بۇلار، يا پالانى، يا ئايشەم، يا پالانى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئىبادەت قىلىدۇ ئۆيدە؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىبادىتىنى بۇلارغا خەۋەر بېرىدۇ. خەۋەر بەرگەندىن كېيىن بۇلار ئاڭلاپ بېقىپ، ۋاللا، مۇشتاقمۇ ئىبادەت بولماي، ئەجەب بىر ئاز ئىبادەت قىلىدىكەنغۇ. بۇ ئىبادەت راست جىق قىلسا بولمامدۇ، كېچە ئۇخلىماي، روزا تۇتۇپ، مۇنداق قىلسا ئىبادەت دېگەننى ناھايىتى زىيادە قىلىش كېرەكتى. بۇ پەيغەمبەر بولغاندىكىن. دەپ شۇنداق دېدى-دە، دېگەندىكىن شۇنىڭ بىلەن بىردەم تۇرۇپ بۇلار ئويلىشىپ، بىز نەدە، پەيغەمبەر نەدە؟ ئۇ پەيغەمبەرنىڭكى گۇناھىسىنى ئاللا تائالا ئىلگەركى ۋە گۇناھىسىنىڭ ھەممىنى مەغپىرەت قىلىۋاتقان تۇرسا، بىزنىڭ گۇناھىمىز شۇنداق جىق تۇرسا، دەپ ئولتۇرۇپ، ئاندىن شۇنىڭ ئىچىدە بىرسى شۇنداق دېدىكى، مەن كېچىچە ناماز ئوقۇپ ئۇخلىمايمەن، دېدى. ئىككىنچىسى قوپۇپ دېدىكى، مەن كۈندۈز كەچكىچە ئۆمرۈم تۈگىگەن قەدەر كۈندۈز روزا تۇتۇپ ئۆتىمەنكى، ھەرگىز روزا تۇتمايدىغان ئىشنى قىلمايمەن، دېدى. ئۈچىنچىسى قوپۇپ دېدىكى، مەن ئۆمۈر بويى خوتۇن ئالمايمەن، ھەرگىز خوتۇننىڭ قېشىغا يېقىنلاشماي، توي دېگەن ئىشنى قىلمايمەن، دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ گەپنى ئاياللىرى ئاڭلايدۇ-دە، ئاياللىرى ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدۇ ئەمدى، ئۇلار يوق ئەمدى. ئۇلار يوق، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەلۇم بىر يەردە ياكى ئۇچرىشىپ قالىدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلەر پالانى، پالانى گەپ، پالان ۋاقىتتا كېلىپ مېنىڭ ئاياللىرىمنىڭ قېشىغا پالانى گەپنى دېگەن كىشىلەر سىلىمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار دەيدۇ ئەمدى. قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن، مانا ئاللادىن ئەڭ قورقىدىغان، ئاللاغا ئەڭ تەقۋا بولغان كىشى مەن، سىلى ئەمەس. مەن ئاللادىن مەن بەك قورقىمەن، مەن ئاللاغا مەن سىلىدىن نەچچە ھەسسە مەن تەقۋا، مۇشۇنداق بىر كىشىمەن. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇنداق تۇرۇپ روزا تۇتىمەن، ئىپتار قىلىمەن، ناماز ئوقۇيمەن، ئۇخلايمەن ۋە تويمۇچۇ قىلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، فەمەن رەغىبە ئەن سۈننەتى فەلەيسە مىننى. كىمكى مېنىڭكى مۇشۇ سۈننىتىمدىن يۈز ئۆرۈپ، مۇشۇنداق ئىشنى قىلىدىكەن، ئۇ كىشى مەندىن ئەمەس، دېدى ئەمدى. دېگەندىكىن ئەمدى، شۇنىڭ بىلەن بۇ ھەدىستە چىقىدىكى ئەمدى. يەنى توي قىلماسلىقنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىنىڭ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نېمىسىگە زىت، مانا سۈننىتىگە زىت بولغان بىر ئىش. سىز ئەمدى ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولسىڭىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىمەن دەيدىكەنسىز، مانا ئىلگەركى پەيغەمبەرلەرگىمۇ ئەگىشىمەن دەيدىكەنسىز، مانا ئىلگەركى پەيغەمبەر ھەم ئايەتتە ئەنە ئاللا تائالا ئۇلارغا ئايال قىلدۇق، بالىلار قىلدۇق دېدى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردىمۇ مەن ئۇخلايمەن، ئادەم بولغاندىكىن ھەم يېمەكمۇ يەيمەن، روزىمۇ تۇتىمەن، تۇتمايدىغان كۈنلىرىم بولىدۇ، ھەم خوتۇن ئالىمەن، دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىنىڭكى روھى بۇ ئەمدى. ئەمدى ئىبادەت قىلىش ئىسلام دىنىدا توغرا، بىر ئىشنى تازا ئوبدان قىلسا ياخشى، ئىبادەت قىلامدۇ ياخشى. لېكىن شۇ ئىبادەتنىڭكىمۇ مەلۇم ئۆلچىمى بار. شۇ ئۆلچەمدىن ئۆتۈپ كېتىدىكەن، ئۇ خاتالاشقان بولىدۇ. تلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه دېگەن ئايەت بار. ھەر قانداق بىر شەينىڭ ئىسلام دىنىدا ئۆلچىمى بار. ئۆلچەمدىن ئېشىپ كېتىدىكەن، ئۇ ئادەم خاتالاشقان بولىدۇ. شۇنىڭدەك، ئۇ ئادەم ئۆلچەمدىن ئېشىپ كەتسە، ئۆزىگە زۇلۇم قىلىدۇ. شۇنىڭدەك ئەمدى، مانا توي قىلىش كېرەك، مانا خوتۇن ئېلىش كېرەك. شۇ ئارقىلىق خوتۇننى باقىسىز، ئائىلە قىلىسىز، بالىسىز بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ئۇنى بېسىپ چۈشۈپ، شۇنى قاملاپ كېتىپ بېرىدىغان ئىش قىلىسىز. ئاندىن كېيىن بولىدۇ ئەمدى. بۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سەن بۇنى ھەقىقىي توغرا مەن ئىشنى قىلغان بولىدۇ. بولمىسا ئۇ، مەن ئانى قىلىۋاتتىم، مەن ئىبادەت قىلىۋاتتىم دەپ بىر ئادەم كېچىچە ئۇخلىماي تەھەججۇد ئوقۇش توغرا ئەمەس. ئەمما ئىبادەت ياخشى تەھەججۇد يەنى. تەھەججۇد ئوقۇسىڭىز بولىدۇ. قۇرئان ئەمدى بىر ئادەم ئاشۇ كۈندۈز كەچكىچە روزا تۇتۇپ، قۇرئان ئوقۇسا ياخشى ئىش، ئىبادەت. بۇنى، ۋوي، ئەۋلىياكەن، ئانداقكەن، مانداقكەن دەيمىز. لېكىن بۇ تەبىئەتكە زىت. بۇ ئادەم ئۆزىدىكى شەخسىي مەنپەئەتىنى دەپ، بۇ ئادەم ئىبادەت قىلىمەن دېگەن بىلەن، ئۇ ئادەمنىڭ قورسىقى بار، كىيىم-كېچىكى بار، شۇنىڭدەك يەيدىغان، ئىچىدىغان نەرسە بار. ئۇ كىم قىلىدۇ ئەمدى؟ كىم قىلىدۇ؟ بۇنداق بىر ئىشنى قىلىمەن دەپ ئۇنى تاشلىۋېتىشنىڭ ئۆزى بۇ تەبىئەتكە زىت. سىزچۇ، ئاللا تائالا باشقا ئادەمگە ئوخشاش كۈچ-قۇدرەتلىك، مۇشۇنداق قىلغان بولغاندىكىن، سىز نېمە قىلىشىڭىز كېرەك؟ ئىشلىشىڭىز كېرەك، ھەرىكەت قىلىشىڭىز كېرەك، مانا ھەممە ئىشنى ئورتاق قىلىشىڭىز كېرەك، شۇ نىزام بويىچە قىلىش كېرەك. مانا ئىسلام دىنىدا ھالال ھارامنىڭمۇ مۇئەييەن ئۆلچىمى بار. بىر ئادەم ئۆزىدىكى شەخسىي ھېسسىياتىغا باغلاپلا، ما نەرسە ھالال، ما نەرسە ھارامچۇ بولمايدۇ. بۇنىچۇ دىققەت قىلىش كېرەك. ئەمدى يەنە بىر ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان يەنە بىر ھەدىسى بار. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى: مۇئمىن، مانا، ئاللاغا تەقۋا بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى، مانا، ياخشى بىر ئايالى بولسا، مانا، ئەڭ جىق مەنپەئەتلەنگەن، پايدا ئالغان كىشى بولغان بولىدۇ، مۇئمىن دېگەن مۇشتاق بولىدۇ، دېدى. يەنى ئۇ ئادەم مۇئمىن دېگەن تەقۋا بولىدۇ. تەقۋا بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ياخشى ئايال بولۇشىنىڭ ئۆزى، مانا، ھەقىقىي، مانا، رەۋىشتە مۇئمىن سالاھىيىتى ناھايىتى جىق پايدا ئالغان بولىدۇ، دەپ ئەمدى ياخشى ئايال بولىدۇ. ئۇ ياخشى ئايال قاۋۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر ئۇ ئادەم شۇ ئايالىنى مەرۇپ ئىشقا بۇيرۇغان بولسا، بويسۇنىدۇ. ئەگەر شۇ ئادەم شۇ ئايالىغا قارىغان بولسا، قاراپ سالغان بولسا، قارىغان بولسا، ئۇ ئايال ئۇ ئەرنى خوش قىلىدۇ. مۇنداق ياخشى ئايال دېگەن مۇنداق بولىدۇ. ئەگەر شۇ ئادەم شۇ ئايالغا قەسەم قىپتۇ، ۋاللاھى بىللاھى، ما ئىشنى قىل يا قىلما، ئەگەر مۇنداق بولسا، مۇنداق بولىدۇ دېگەن بولسا، مانا بۇ ئايال شۇ ئېرىنىڭكى شۇ قەسىمىنى ۋاپا قىلىشقا مانا ھەرىكەت قىلىدۇ ئەمدى. ۋاپا قىلدۇرىدۇ ئەمدى. ئېرىم مۇنداق دېدى، مەن قىلسام بولمايدۇ دەپ. ئەگەر بۇ ئادەم بۇ ئايالدىن يا سەپەر قىلىپ، يا تىجارەت قىلىپ، ئىش قىلىپ، يا كېتىپ قالدى. كېتىپ قالسا، بۇ ئايال قوپۇپ، ئېرىم يوق، ھەم نېمە قىلىۋالسام مەيلى دېمەستىن، مېنىڭ ھازىر ئېرىم يوق، ھەممە نەرسىنى ماڭىچۇ ئامانەت قىلىپ قويدى. ئانداق بولغاندىن كېيىن مەن ئۇ يەر بۇ يەرگە مېڭىشىم ياكى كەلسە كەلمەس بىر ئىشنى قىلىشىم بولمايدۇ. شۇنداق پۇل مالنى ماڭا قىلىپ قويدى، بۇنى بۇزۇپ چېچىپ ئېرىم كۆرمەيدىكەن دەپ، ئۇنى ئېلىپ، بۇنى سېتىپ، مۇشۇنداق يەپ ئىچىپ، مۇشۇنداق قىلمىغان بۇزۇپ، مۇنداق قىلسام بولمايدۇ، يا تىقىۋالسام بولمايدۇ، يا تىقىپ پۇل توپلاپ ئاپىرىپ بىر يەر قىلسام بولمايدۇ دەپ مۇشۇنداق قىلىدىكەن. مانا بۇ، مانا ئۇ ياخشى ئايال بولغان بولىدۇ. مانا بۇ ياخشى ئايال بولۇش، مانا بىر مۆمىننىڭكى تەقۋادىن، ئاللا تەقۋا بولۇشتىن كېيىن ئەڭ جىق مەنپەئەت ئالىدىغان نەرسە مۇشۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستە مۇشۇنداق دېگەن. يەنە بىر ھەدىستە سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسىدە مانا شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مانا ئادەم ئوغلىنىڭكى بەختلىك بولۇشنىڭكى ئۈچ نەرسە بار. شۇنىڭدەك ئىبن ئادەمنىڭ، ئادەم ئوغلىنىڭكى بەدبەخت بولۇشنىڭكى ئۈچ نەرسە بار. مانا ئىبن ئادەمنىڭكى بەختلىك بولۇشنىڭكى ئۈچ نەرسىنىڭ بىرىنچىسى ياخشى ئايال. يەنى ياخشى بىر ئايال بولۇش، سالىھ بىر ئايال بولۇش. ئىككىنچىدىن، مانا ياخشى بىر تۇرالغۇ جاي بولۇش. ئۈچىنچىدىن، ياخشى بىر مىنىدىغان ماشىنا ياكى ھارۋا دېگەنلىدەك مۇشتاقچۇ نەرسە بولۇش. ئىبن ئادەمنىڭ، ئادەم بالىسىنىڭ بەدبەخت بولىدىغان نەرسە ئۈچ. ئۇ قاۋۇ يامان ئايال، ناچار ئايال بولۇش. ئىككىنچىدىن، يامان مىنىدىغان بىر تۇرىدىغان جاي بولۇش. ئۈچىنچىدىن، ئەسكى يامان مىنىدىغان بىر جاي بولۇش. ياكى ئات يا ئېشەك بىر نەرسە بولسا داۋاملىق بويسۇنمايدىغان، ئېتىۋاتىدىغان، مۇشۇ ئېلىپ قاچىدىغان. ياكى ھارۋا بولغان بولسا كونا، بۇزۇلۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئىبن ئادەمگە مانا نىڭكى مانا بەختسىزلىكنىڭكى ئۈچى، بۇ بەختسىزلىك بولىدۇ دەپ، مانا بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ ھېلىقى ھىدى، بۇ ياخشى ئايالنىڭكى ئۆزى بۇ. ئانداق بولغاندىكىن سىز مانا بۇ ياخشىلىق نەرسىگە، بەختلىك نەرسىگە ئېرىشىمەن دەيدىكەنسىز، ياخشى ئايالنىچۇ ئېلىڭ دەپ ئىسلام دىن، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ تەرغىبنى نېمە قىلىدۇ؟ بۇ تەرغىبنىچۇ قىلىدۇ. شۇنداق ئەمدى توي قىلىشتىكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دىننىڭكى نېمىسى دېدى؟ يېرىمى دېدى. يەنى دىننى بىر پۈتۈن دېسەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزى توي قىلىدىكەن، دىننىڭكى يېرىمىسىنى تولۇقلىغان بولىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيدۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: ئاللا تائالا بىر ئادەمگە ياخشى ئايالنى رىزىق قىلىپ بەرگەن بولسا، مانا بۇ ئاللا تائالا بۇ ئادەمگە مانا ئۆزىنىڭكى دىنىنىڭكى يېرىمىغا ياردەم قىلغان بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئادەمگە ياخشى بىر ئايالنى بېرىپتۇ. ياخشى ئايالنى بەرگەن بولسا، ئۇ ئادەمگە ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى دىنىنىڭ يېرىمىغا مانا ياردەم قىلغان بولۇپ، ئەمدى سېنىڭ دىنىڭدىكى يېرىمى پۈتۈنلەشتى دېگەن بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەليەتتەقىللا فىششەترىل باقى. ئانداق بولغان بۇ ئادەم دىننىڭكى قالغان يېرىمىدا ئاللادىن قورقسۇن دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز دىننى پۈتۈنلىشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا تويچۇ قىلىشىمىز كېرەك، نىكاھ قىلىشىمىز كېرەك دەيدۇ. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ئىبن مەسئۇد رەزىياللاھۇ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. بىر ئادەم ئاللاغا مەن پاكىز ھەم ئىككىنچى بىر گۇناھدىن پاكىز ھەم شۇنداق ئىككىنچى بىر ئادەمنىمۇ پاكىز قىلىپ مۇشۇنداق ئاللاغا ئۇچقازسام بولدى، مەن ئۇ دۇنياغا بارغاندا ئاللانىڭ ئالدىغا پاكىز، ھېچقانداق گۇناھ يوق ھەم ئىككىنچى بىر ئادەمگە زەرىرىم يەتكۈزمىگەن دېگەن بۇنى ئىرادە قىلماقچى بولغان بولسا، ئۇ ئادەم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۆر، پاكىز، ئىپپەتلىك، سالىھ ئايالنى ئالسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسنىچۇ دېگەن. شۇنىڭدەك ئەمدى ساھابىلارنىڭكى گېپىگە قارىساق، ساھابىلارنىڭكى ئىچىدە ئىبن مەسئۇد دېگەن بىر ساھابە، كاتتا ساھابە. مانا بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېگەنكى، ئەگەر مېنىڭكى قالغان ئۆمرۈمدىن 10 كۈن قېلىپ قالغان بولسا، مەن ئۇنى بىلسەم دەيدۇ. مەن بىلگەن بولسام، مەن 10 كۈن قېلىپ، مەن شۇ 10 كۈننىكى ئاخىرىدا، مەن ھازىر 10 كۈن قالدى، ئۇزاق قالماي 10 كۈندىن كېيىن ئۆلۈپ كېتىمەن دەيدىغان نەرسە مەن بىلگەن بولسام، شۇ ۋاقىتتا مېنىڭ ئايالىم بولمىغان بولسىمۇ، 10 كۈن قەدەر بولسىمۇ مەن توي قىلىتتىم. نېمىشقا دېسە، پىتنىگە چۈشۈپ قېلىشتىن قورقۇپ. ئەگەر 10 كۈن ئىچىدە توي قىلمىسام، قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا بىر نەرسىگە مۇشۇنداق چۈشۈپ قېلىپ، گۇناھ بىر مەسىيەتكە سەۋەب بولۇپ قالىمەن. مۇشۇنى قىلىتتىم دەپ مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بالاغەت يەتكەندىن كېيىن ئىمكانىمىز بولسا، ئۇ سەۋەب، بۇ سەۋەبنى قىلماي، دەرھاللىققا مانا نىكاھ قىلىشىمىز كېرەك. نىكاھ قىلساق مانا يۇقىرىدا دېگەن ئايەت ھەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ ھەدىسىگە ئاساسەن شۇ نىكاھدىن ئىبارەت بولغان بۇ ئۇلۇغ شەرەپ ئىشقا بىزچۇ ئۇنىڭغا مۇيەسسەر بولىمىز. ئەگەر ئۇنداق قىلمايدىكەنمىز، شەيتان بىزنى ئازدۇرغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شەيتان ئازدۇرغان بولغاندىن كېيىن، نىكاھ قىلمىغاندىن كېيىن، مانا نىكاھ قىلماسلىقتىن پۈتۈن بۇزۇق ئۇ يەردىن چىقىدۇ. نىكاھ قىلمىغاندىن كېيىن قانداق ئۆيدە تۇرغۇسى كەلمەيدۇ، ئەتراپىغا قارايدۇ، بۇزۇق ئىشلارنى قىلغۇسى كېلىدۇ، ئۇنىڭغا قارىسا، بۇنىڭغا قارىغۇسى كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۆزىنىڭكى نىكاھ قىلماي مۇشۇنداق ئۆتۈۋەرسە، ئۆزىنىڭكى نەسلىنى يوقاتقان بولىدۇ. بۇ ئەسلى ئاللا تائالا بىزنى نەسلىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن مۇشۇنداق ياراتقان بولغاندىكىن، نىكاھ قىلىش دېگەن ئىشنى بۇنى بەركەتكەن بولغاندىكىن، بىز بۇ ھېكمەتكە مانا قارشى ئىش قىلغان بولىمىز، توغرىچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئىمكانىمىز بولىدىكەن، مانا تەۋەككۈل قىلىپ، مېنىڭ پۇلۇم يوقتى دېمەي، ئاللانىڭكى ئايىتىگە ئىمانىمىز بولغاندىكىن، رەسمىي ئاللا بۇنىڭغا بەردى، ھېچقانداق شەك يوق. مۇشۇنىڭغا رەسمىي يۈزى ئىشىنىپ، بىزچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ نىكاھ قىلىشىمىز كېرەك. نىكاھ قىلغاندىن كېيىن ھەممە ئادەمنى كۆرۈۋاتىمىزكى، باي بولدى، قول ئىلكىدە بىر نەرسە بولدى، ئۆيى بولدى، ماشىنىسى، ھەممە نەرسە بولىدۇ. بۇنىڭ ئىمانىمىز بولسۇن. بۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسنىڭكى مەزمۇنى بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئالىم، مۇقەررەب ۋە مۇجاھىدلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.